Alors, بالنسبة للكيستيون 2، قالك لا سوليسيون دو ليكواسيون ديفيرونسيال بريسيدونت تكري سو لا فورم هذه دونك نعرفوها هذه ليكواسيون هذه سوليسيون بور ليكواسيون ديفيرونسيال دو de كيل UCL. اي شارج ولا ديشارج ديشارج سي كلير راح نخدمو على ديشارج سون شونجمون تعالي سون شونجمون دو لوريجين دي تون باهي دونك رد بالك تبدل هاك اخزر هوني وانتوما كلكم تمشيو بور تي ايكال زيرو نو مش بور تي ايكال زيرو رد بالك دقيقة هذه اهي معناها رد بالك وين حط هو وين وصل حط لك في الشارج ولا دي شارج في الطن في الانستان هذيك رد بالك تبدلها سي كلير هاك سافا واضحة به شنو قالك قالك اكسبريمي ا اون فونكسيون دو يو زيرو تي اي تو Et on va calculer l'A. C'est clair? Ça va, Lalé? Très bien. B. Alors? Ça va, Lalé? Comment ça va? Aïe, madame. Très bien. اللي عنده كيستيون ولا حاجه ينجم يكلم لي ما يحشمش راه واضحه هاكا دونك بالنسبه لهوني الوغ دونك كيفاش نصلحها الان تو نكتب ليكواسيون ديفيرونسيال وكل ما نلقى اكس نعوضها بالسوليسيون عاوزها في السولوشن بي توا باش نشوف ال دونك باش نعاود نصور لكم الكوغم نحطه لكم واخزر هوني بي بالنسبة لهوني هو توا باش نحكيو على البارتي دو البي هاي في الكوغ بي سي كلير كوغ بي في الديشارج وين وين من بدا الديشارج في الانستان بورتي قال قد ايه فهمنا فما شكون اللي بدا لك بالبورتي قال زيرو نو علاش هو قال سون شونجمون دو لوريجين دي تون معناها رد بالك تي زيرو راهي 4 راهو ديشارجمون بالديشارج بالنسبه للكوندنساتور راهو بدا بورتي ايكال 4 سكوند واضحه سافا بي دونك هوني نعاود نكتب ال L'équation, la solution. Mais n'est-ce pas la solution? UC de T, il y a A exponentielle moins T sur T. B. Où est-ce que pour T égale à 4. Pour t égale à t0, خاطر هو قال لي هنا اعملها لي من الاول اون فونكسيون دو u0 t0 و تو بعد كده نعمل الكالكول واضحه سافا معناها بور تي ايكال تي0 سافا بور تي ايكال تي0 قداش ال uc في الانستان هذيك 12 معناها u0 تعال لي U0. Très bien. Donc, il y a 12 volts. Très bien. B. Et ça, on va faire la solution. On va faire la. C'est clair? Ça va? Il y a UC de T0 égale A. Très bien. T. T0. Inch'Allah, le programme T0, oui. Inch'Allah, le programme, je dis, il y a deux comptes, l'exponentielle, mais l'autre, Inch'Allah. Le programme, désolé, catastrophe. Malheureusement.
Alors, هوني تاو. Alors, بالنسبة لهوني راهي إيجالا U0. Donc, الآ هي شكون الآ؟ الآ إيجالا. Très bien. U0 fois شنو؟ Exponentielle شا. Aha. دقيقه بركة. سوري حب التام بالعاني سوري بالنسبة لهوني إكسبونسيل شو لانفيرس دو لإكسبونسيل فهمنا هذي ما نحكي على لانفيرس نتاو إكسبونسيل دو موانز إكس موان إكس واضحة هاي لانفيرس نتاحة معناها 1 سور إكسبونسيل موانز إكس إيقالة إكسبونسيل دو إكس واضحة فهمنا هذي قاعدة هاي Donc, Huni, ou T sur To. T0 sur To. C'est clair? Femna? Hedi hiel A. Donc, on est calculé A. Eh, t'as venu dans le calcul, t'as. Nous sommes le calcul, t'as. B. T'as le A. A le calcul. Ouais. 12 exponentielles, 4 sur tout lié R fois C. B. Est-ce qu'on dit le taux? Est-ce qu'on dit taux? B. B. Très bien. Je ne sais pas si on a le calcul. C'est allé. C'est allé. C'est allé. C'est allé. C'est allé. B. B. Taux, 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 constant du temps. Qu'est-ce qu'on a le constant du temps? ب كيفاش نطلع هو قال لي من الاول قال لي راهو عندي تانجنت اللي هي هذه التانجنت اللي هي هذه اللي هي هذه ها هاي هوني هاي اللي خارجه من 5 سهل لي واضحه باهي دونك تو هي شنو تو كيفاش نطلع تو 5 5 زعما لا لازم نطلع اي 5 زعما زعما ها علاش شو زيد نعاود هوني شفت اللي سطرتو هوني ها ركس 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 بالحق ركسو مش بوغتي ايكالا زيرو راه مش بوغتي ايكالا زيرو رد بالك ها بوغتي ايكالا ان شفت الأوريجين شو الأوريجين منين بدا اها الديشارج منين بدا الديشارج شفت الديشارج منين بدا من 4 معناها التو حط في بالك التو راهي تي اللي هي شنو تي بريم تي بريم 0 اللي هي 5 موان تي 0 واضحه صافا ولا لا؟ أيه فهمت ولا لا؟ مش راه ما بداش من الزيغو راه ما بداش هوني راه ما بداش من الزيغو نعرفوا أنا دو ميثود نعرفوها دو ميثود اللي هي بالنسبة للديشارج اللي هي شنو؟ نعرفوها اللي هي نورمالمون نخدموها اللي هي زيغو سوا اللي هي زيغو 37 فوا أو سي علي إسكو نجم نخدمها من هوني؟ هوني معناها بداها من 4 بوغ تي Pour T0 égale à 4. Fais-moi le lait. Mané, où est-ce que ça? Mais je vais me dire. Vada ha. Bdele kakeya, ça. Bdele kaka. Comme un instant hakeya. Vada ka bdele kakeya. Chofta. Déchargement ha. Déha me dire. Pour T égale à 4. Vada ha. Ça va? Oui, va. Donc, tout. Mané ha. ديفيرونس انتر الفينال و معناها الديبار المهم فما الديبار هوني اها يعني باش نعملو 5 موان 4 تري بيان برافو برافو صحيتك هذا الديبار علاش هو قالك سون شانجمون دو لوريجين دي طون رد بالك راه مش ديما الشارج وديشارج راه يبدا من الزيرو راه بدا من 4 كلير اي تري بيان معناها هوني شنو نعمل التو Égale T prime 0 moins T4 à T0. Allez, je vais mettre T égale à 5. À la khatr, l'intersection, bin chno ou chno?
بين الاسبتوت بين الاسبتوت والاوريجين والتانجنت سي كلير اللي هي هاي تو هاي البورتي معناها تي زيرو تي بريم زيرو هذي هاي هذي تي بريم زيرو وهذي هاي تي زيرو سي كلير واضحه واضح مدام دونك دونك 5 موان 4 يال 1 سكوند هاك واضحة؟ فهمتوها توا؟ أي أي مدام تخي بيان ألوغ توا نجم نعمل الكالكول نتاعي توا واضح توا نجم نعمل الكالكول دونك هوني أ إيغال U0 قداش U0 12 صح علي عرفتيها 12 خاطر يبداو يمشي بالدورة اي 2 4 6 فهمنا 12 فوا اكسبونونسييل دو تي 0 هاي تي 0 اللي هي شكون تي 0 اللي هي 4 سور 1 لي 4 1 صح سور 1 هاي التو اللي هي 1 واضحة دونك ايغال Donc, on est, donc, elle est 12 fois exponentielle 4. Elle est à 655. Très bien. 55. Virgule, qu'est-ce 17. Manet 2. Ouais. C'est clair? Ah, je n'ai pas l'unité inter. Ah. Ouais. Elle est bêche, elle est. Une TNTH, non, U0. Un vol. Volt, mané, uni volt. C'est clair? Oui. Wadaha? Wad. Ça va? Très bien. Est-ce que ça va, Alcola? Oui, madame. Col, comme ça va? Nermine, Bouchra, Wifek? Ça va, madame. Ça va? Oui, madame, ça va. Bravo. OK. Alors, بالنسبة للA, ça y est, عملت الكالكول نتاعها. Donc, شنو مطلوب مني تو؟ قال لي question 3, calculer la variation de la la valeur de la résistance R, pardon. Donc, la valeur de la résistance R. P. Il y a tout le R fois C. Donc, R y a tout sur C. Bravo, صحيح. Donc, هوني نكتب question 3. اللي هي شنو قال لك التو اللي هي شنو التو اللي هي ريزيستانس فوا كاباسيتي دونك الريزيستانس ايغال تو سور سي سي ايغال 1 سور 0 1 ايغال 10 اون تري بيان برافو واضحة؟ واضح. Très bien. B. Donc, la résistance. Donc, نكتبها هوني وحدها. Donc, résistance égale 10 ohm. واضحة؟ واضحة. Très bien. Alors, B. توا نمشيو كمان لي كيستيون ب كيستيون 3 ديتيرميني لينيرجي دونك هوني قال لي لينيرجي ب بغيت نزيد دونك هوني هاهي لينيرجي دي سي بي بار ايفي جول دون لو سيركوي انتر دو انستان تي 0 اي تي 1 واضح واضح ب لينيرجي انا هي لينيرجي L'énergie, ah, le chose que je vais nous dire, c'est quoi? Maintenant, c'est quoi l'énergie dissipée par effet joule? Dissipée, maintenant, c'est quoi? Il y a donc l'énergie qui va perdue par le condensateur, donc elle va être dissipée par dans le résistance, c'est quoi? اللي باش تضيعها وين الكوندونساتور الانرجي اللي باش تضيعها تضيعها في الريزيستانس واضحه معناها واحده باش تخسر واحده باش تاخذ الانرجي دونك اني هو اللي باش تاخذ الانرجي هي الكوندونساتور دونك الكوندونساتور كوندونساتور هذا
باش يسخن دونك هذاك هو علاش قلنا نحن الفيجو دونك سو ترانسفورم اون شالور تو علي واضح ولا لا اي تري بيان صحيت دونك نحن توا باش نلوجو على الانرجي ايماجازيني بار لو كوندونساتور او الحاجه الانرجي ايماجازيني دونك بور شاك انستان بعديك الانرجي دونك بعديك باش نلوج على الفارياسيون دو الانرجي ايماجازيني ومن بعديك باش لو بعديك باش نطلع لينيرجي دي سي بي واضحه خاطر ما نجمش انا نعمل لينيرجي بالنسبه للريزيستانس اللي هي 1 دومي 1 دومي فوار ار اي او كاري سي علي ما نجمش نخدم بها هي يعني. انا نخدم على الكوندونساتور سي كلير واضحه دونك هوني كيستيون كيستيون 4 كيستيون 3 et 4 normalement 1 2 b et je fais 4 ton nom là 4 3 on est 4 3 4 3 c'est clair donc on est ah شوف كيف اش تعمل كي يقول لك الانرجي اول حاجه هاك تكتب دونك on est expression de l'énergie emmagasinée wadaha par le condensateur les avant ma rédaction wadaha mish kahou ta'mel calcul kahou non lazem rédaction bach twali mana bach takhoul bac mention wadaha mish njeh kahou par le condensateur les instants T0 et T1 واضح très bien pardon alors B بالنسبه لهوني توا énergie نبدل الكولور Donc, on y l'énergie. Benisba le condensateur pour T0, il y a un non. L'énergie, il y a un condensateur. Il y a 1 demi fois C, UC, C au carré. Ah, oui. Ah, mais benisba, l'instant a dit que T0, wadaha, il y a un non. Il y a 1 demi C, UC, on est UC au carré, il y a un champ, il y a win pour T égale à 0. Qu'est-ce que U0, c'est clair? 12 au carré. Mais là, on a une formule, واضحة. On a une formule, on va dire qu'on a un calcul, واضحة. Tu as tout, on a tout, tout les valeurs. Mais là, on a une formule, on va dire qu'on a un calcul, واضحة. Très bien. Sénia, pour T1. Égal 1 demi C, très bien. T1. T1, bravo. Égal 1 demi C, B. Benis balhounita. Pour T1, ça, pour T1, ahaya. Égal 2. أي اللي هي نسميها U1 واضحة اللي هي 6 2 لي مش 6 2 6 6 ولا 2 2 2 واضحة علاش قلت لي 6 6 6 6 أي فهمتك بي دونك هوني U1 أو كاري سي كلير Ça va? Donc, oui. Donc, oui. Donc oui. La variation de l'énergie emmagasinée par le condensateur entre les deux instants. Donc, je vais te dire. Les rédactions. Je correcteur. Donc, on y variation de l'énergie. Emmagasiné
emmagasiné par le condensateur entre T0 et T1. T1. واضحة؟ باهي. دونك هوني باش نعمل الفاريسيون. فهمنا؟ دونك الفاريسيون معناها الفينال مو الانيسيال. واضحة؟ نعمل الديفيرونس ما بيناتهم. Très bien, ça arrive. Maintenant, finalement, initial. Bravo. Maintenant, la variation, l'énergie, le condensateur, égale final moins initial. Voilà. Donc, maintenant, ok. Donc, il y a un demi final. Il y a un demi final. Il y a un demi. C'est U1 au carré moins 1 demi c'est U0 U0 au carré. Zid on a fait un public de Natawa. Il y a un facteur lié à ce qu'on a. Et 1 demi c'est de quoi? De U1 au carré moins U0 au carré. U0 au carré. C'est clair? Oui. Voilà. B. Tu as besoin de calculer. Sauf tout qui fait. Donc, je vais faire le calcul. Il y a 1 demi fois C lié 0,1. C'est allé. Il y a 0,1. Mais il n'y a pas de delge. Fois U1 au carré. Il y a ce qu'on U1. U1, il y a 2 au carré. Anna? 4. Au carré. Donc, on y est 2 au carré. On doit que tu en sais où est le carré. Moins U0, il y a qu'on allait, il y a 12. C'est allé. 12 au carré. قداش نلقاوها بكلها على بعضها؟ موان سيت. موان سيت، تري بيان. موان سيت، موان سيت شنو؟ لونيتي؟ جول. تري بيان، جول. إسكو خدت الساحة وإلا لا؟ أي خاطر هو في الديشن. معناها هو شنو؟ خاطر فما بيغ دينيرجي، فهمنا؟ يعني فما بيغ دينيرجي، الموان هذيك معناها خدمتي صحيحة، معناها هوني فما بيغت دينيرجي، أها واضحة؟ واضحة. تخي بيان. كلها سافا كلها؟ إي مدام. تخي بيان. إي مدام. هذه بيغ دينيرجي، تخي بيان. أها هكا، علاش بيغ دينيرجي؟ شفت التونسيون كانت من 12 فولت. واللي تحطت ال 2 فولت سي كلير واضحه مفهوم الكل اي تو هو شنو قال لي قال لي قال لي لينيرجي دي سي بي اللي هي شنو اها لينيرجي دي سي بي بار افي جول اللي هي شنو هي لا فالور ابسولو دو لا فارياسيون دي لينيرجي معناها لازم ناخذ بوزيتيف سي كلير نزيد نعملها الفاريسيون دونك الفالور ابسولو دونك اللي هي شنو اللي هي 7 جول هاك سي كلير دونك هذه كمان شنو معناها تبدل الطاقه معناها الطاقه باش تيح هاك فهمنا دونك هذه تتسمى ليفي دونك موني خبرك دونك هوني انرجي هاك نعمل فراس صغرونه كل مره تعمل كونكلوزيون هكاك فهمنا دونك لينرجي دي سي بي بار افي جول دونك دون لو ريزيستور دو ريزيستانس R. C'est clair? Voilà. Voilà. Très bien. Tawalim Shiul, question 5. Tahale B. Question 3. On est en halt. Ok. Je suis en jeu. B. Comment on a coaché? On est parti 5. Nous avons fait la copie. T'as ouvert la position 3, c'est clair? Oui.
Très bien. Alors, Giovanni. Beh, quelle ad? Non altro come tassura tal il coop. Un vasi che pedir per scuola un altro. Femna? C'est clair? Beh, uni tau. Quelle est la position 3? Position 3, mané houni. Mané houni, mché, tau. Mché, charge d'un condensateur. C'est allé. Mais je suis charge d'un condensateur. Il est ici. Ben, transit in and out. Je vais m'en aller. Ah, oui. Allez, on dit mché. Ben, c'est clair? Donc, tau, mché, hau, le rouge, mané, c'est. Femme, c'est clair? Donc, Kalekouni, établir l'équation différentielle que vérifie la charge Q. L'eau, la manœuvre, c'est tau en fonction de Q. Voilà. Très bien. Loi des mains. Loi des mains. Très bien. Donc, question. La loi des mains. Très bien. Voilà. Alors. D'après la loi des mailles, et il y a d'après la loi des mailles, donc quel adresse est-ce que c'est plus égal à Awel Haj? أول حاجة شو أول حاجة كنا عملوا أن أبليك للوا دي مال لازمنا نشوفوا تنسيون اللي هي UC اللي هي الكوران أهو الكوران أهو الكوران واضحة تكلاغ اللي هذي هاي دونك عنا هذا لازمنا نحطوا لي فليش بتاع تنسيون تكلاغ مادام وزي جنراتور هذي بار كونفنسيون دان جنراتور وزي بار كونفنسيون دان ريسبتور تكلاغ. Donc, on est le récepteur, les amis, on a axe base, mais tension ou le courant, ça allait. Oui. On est là. Les amis, comme je dis, on applique la loi des mains, les amis, on a le circuit, on a le savoir, ou les amis, on a le flèche, on a le sens, le choix, on applique la loi des mains, on a la loi des mains. Maintenant, on a le choix, on a le choix, on a le choix, on a le choix. علاش واحد يقول لك راه يخرج يقول لك راني قديت ونجي فيه 18 وبعدين تلقى انت 13 ولا 14 هاي حكيت في غزيرة فهمنا؟ لا محمد رسول الله بيس كليغ دونك عملت الشوا تاعي دونك توا اون ابليك لوا دي مان لا محمد رسول الله بي دونك هوني بما انه الغوج والفيغ دونك هاك هوني هذايا دونك بلوس معناها او موا ah ça mané même du sens moins U R très bien axe base homme ou leur moins U C redoubler tu écris U R plus U C égal à E halt les mêmes tu écris on applique la loi des mains comme la classe somme des tensions est nul ok donc l'année tu as U R plus U C égal à E bravo ça hit. Donc, on y a en fonction de Q. Mané, zouz, rau, bichit, bad, c'est allé. Aïe, allé. 10 minutes, klad, 10 minutes ou 8 kasses. Femna, vous t'arrivez à klad. Femna, ben, UR, il y a chenon, l'UR. Bichon, bad, il y a R fois I. Très bien. Plus Q sur C. L'UC, bichon, bad, c'est allé. Q sur C. Ah, ah. Il y a plus Q sur C. Égal à E. Très bien. Égal à E. B. Donc, on y... Voilà. Donc, on y... Le Q sur C, tu as dit qu'il y a en fonction de Q. Ça allait.
Donc, R. Bravo, dérivé de Q par rapport au temps. Plus Q sur C égale E. Bravo. Donc, quel عاد نقسم على R, ça allait. R. نقسم على R كلها راه dQ sur dt plus 1 sur RC. 1 sur RC. Donc, هوني قسمت على R. انا قسمت خليني نبدل الكولور. قسمت على R. واضح؟ اي. Plus A fois Q égale E sur quoi? Sur R. Sur R. Kahaw. Donc l'équation différentielle, ça va. Brigle. Ça va? Très bien. B. Donc, une question 5, principal 1, donc 1, ça va. Donc 2. La solution de cette équation différentielle est exprimée sous la forme HID. Donc, n'arrive pas à HID, mais la chose qui est la HID, c'est ça, allez. دقيقة برك خلينا اللي تبدلت هي هذي سهلة علاش على خاطر انت في البوزيسيون 3 مش بداها من تي على زيرو واضحة سي كليغ مش بداها من تي على زيرو بداها من تي على تي 1 شفت من هونيا دقيقة برك هاي تي على تي 1 واضحة هاك بدي هاك شو مش بورتي على زيرو ركزوا شوف تشوف انت منين بدا الشارج ولا دي شارج سي كليغ واضح وي بي قال لك وني مونتري كو بيتا ايغال سي فوا يو زيرو اي الفا ايغال سي 1 سي فوا يو 1 موا يو زيرو نعرفوا شنو فنعملوا كيقول لك انت نطلع من كم كوم كوا معناها باش تطلع الا والبي اللي نعرفوها نحن اول حاجه بحاجتي اي نعوض البي في ال نعمل اتي على زيرو سي ها لي كونديسيون انيسيال ومن بعد هكا كاين حاجتي بالوحده فما لي ديريفي سي علي باش نعوضها في ليكواسيون ديفيرونسي سي علي في اي ليكواسيون ديفيرونسي واضحه بي هو يطول شا ركزوا معايا شا هاك باش نعملوا نصوروا باش ما نعاودش الوغ سافا بي هوني توا اول حاجه يا خو انا بورتي ايكال زيرو هاكا بورتي هاو هنا قالك هنا في الكونديسيون انيسيال بورتي ايكال منين نبدا الشارج نمشي نشوف الشارج نبداها من تي 1 هاو Portée égale à T1, c'est clair? Portée égale à T1. Mouche portée égale à 0. Portée égale à 1. Voilà. B. Naos. Nam. Q de T1 égale à T1. Hauka. Kadish. Portée égale à T1. Hauka. Zerhoun. Madame, je suis out. Fassir li alayh bdina man T1. Ok, très bien. بالنسبه لهوني شو اخذ الكورب هذه طب اخذ الكورب الروج هذه اسكو بديت من تي على زيرو بديت من زيرو هي ما بديتش من زيرو معناها بديت من تي 1 معناها بدا الكوندنساتور يتشارج من الانستون تي على تي 1 وقتاش بدا ديشارج وقتاش سو ديشارج تي زيرو بور تي على هاي بور تي زيرو على هاي 4 استنى ربط بينكم في لي زانستون سي كلير Très bien, bravo, sahid. B, Q, T1, B, nous avons l'équation différentielle, on a la solution, on a ça, c'est clair? واضح? Ça va? B, بالنسبة لهوني, alpha fois exponentielle, هوني باش نعوض T, شفت T هذيا, باش نعوضها ب T1, معناها انت T1 moins T1, قداش? 0 0 0 exponentielle de 0 plus bêta
B. Ou exponentielle de 0, t'as une 1. Alpha plus B. Bêta. Très alpha bien. Plus bêta. B. Alpha plus bêta. B. Très bien. Alpha plus bêta. Allez, à la khatr, hizi égale à 1. Plus alpha bêta. Égale à bêta. Très bien. Égale, alpha plus bêta égale à quoi? نمشي لهوني انا تاو الحل قوس صغر اها اسكو عطاني كورب اون فونكسيون دو كو عطاني لي اون تاع الكو تاع شارج لي عطاك تاع الاو او تري بيان دونك او سي ايغال ا كوا ايغال ا كو سور سي دونك كو ايغال ا سي فوا او سي دونك هي نفس الحكايه راه C'est clair? معناها تعاوز انت اون هاي هوني هوني الكو هاي او سي تعاوزها بالكو والاو سي هنا اي حاجه جبتها هذوما الكل التونسيون تضربها في الكاباسيتي. سي كلير؟ اي باهي هوني تو بور تي ايكال بور تي ايكال تي ان هاي بور تي ايكال تي ان مش قلنا نحن راهي ايكال دو تعالي هاي بور تي ايكال تي هاي فهمنا اللي هي شنو؟ اللي هي C فوا U1 مش U1 هذيك 2 يعني 0 1 فوا 2 تري بيان دونك هوني شو Q بور تي إيكال تي 1 راهي C فوا U1 سي كلير سي كلير معناها هوني نظرة هاك نكتب C فوا U1 واضحة واضح تري بيان سي كلير بي اول حاجه طلعت ان اكسبريسيون اللي هي الفا بلس بيتا تاتينا سي فوا يو ان اون فا انكادري دونك هوني هايكا سي بيان واضح فهمتوها كيفاش عملتها سي فوا يو ان وي مدام اي très bien باهي توا انا توا شنو باش نعمل نمشيو توا شنو باش كيفاش نطلعوا توا اعطينا حاجه اخرى شوف نخدموا توا نعوضوا في ال نعوض في ليكواسيون ديفيرونسييل نعمل ديريفي نعمل ديريفي نعمل ديريفي اي خلينا نعمل بي خلينا نعمل ديريفي اوكي واضح B. Mouni. Mane Q de T. B. Donc, dérivée de Q par rapport au temps égale dérivée par rapport au temps de alpha. Ça allait exponentielle moins T. moins t1 اقل من دقيقه ويتقسم بعد كترجع اوكي بلس بيتا اها وهيك نعملها ديريفي انا تو اللي هي واش نطلع انا تو نقسم هنا تو واضحه اقل من دقيقه وترجع ديريفي تاع الفا اكسبونسييل مون تي مون تي 1 فوا بلس ديريفي تاع بيتا مون تي مون تي 1 مش نورمالمون سور تو اي سورتو اي نسيت اي سورتو ميرسي موان تي ان تو باش يتخص سورتو باهي هوني كلها بلوس ديريفي دو بيتا بارابور او طون باهي هيدي قد ايه هيدي